خويا هذاك المرحوم اللي مات، هذاك خويا صغير سموه بلال، صغير عليا بعام اخوتي. صارت مشكلة مع واحد اسماعيل جارنا، نسكنو باب في الباب، سمعتوني خوتي. صارت مشكلة هذا الباب، ما كي صارت مشكلة خويا ضربه السلام عليكم، كاع الرجال تقدر عليهم، كاع الرجال يدابزوا والناس تقدر عليه، كل واحد دابز يتقدر عليه خوتي. دابز خويا جاو عنده خويا زكيره منا خوتي كبار هضروا معاه، قال له présenter روحك، présenta خويا روحه، سلم نفسه خويا. حنا كان سلمنا نفسنا على الدولة، تسمى الدولة تسمى الامن، هي الدولة الجديدة، حنا جزيرة في الجديدة. هذه هي مسيو الرئيس، قلت لنا مسيو تبون، قلت لنا الدولة جديدة، الجزائر جديدة، وحنا رحنا عند الدولة، عند الامن اللي يحمي، parce que كاين الامن وكاين la justice. الامن اللي يخدم خدمته و la justice تخدم خدمتها، la justice تخدم خدمتها، parce que على la justice هي اللي تتحمل مسؤولية ال dossier تاع خويا، ماشي الامن غادي يخدم خدمته. خويا من راح عندك الامن، تما الامن هذاك شي يديرو واحد اي مجرم ولا اي حاجة، واحد اي انسان يغلط، هذاك الامن خوتي شي يدير؟ يبروتيجيك باش يقدمك عند la justice، باش la justice تبدا الخدمة خويا. انا خويا ما ماتش وحده خوتي هذاك commissaire اللي يسموه بومدين، هذاك خوتي déjà طردينه من قبل وردينا شحال ما خطره وياكل كاشيات ودو الصوالح. وهذاك خويا قتلوه لي خويا، هذاك خوتي قتلوه لي، قتلاه وشاد له خوتي، قتلاه. مين قتلاه؟ كانوا خويا ب les menottes ومطازينه وجاي فينا، وخويا مات، راحوا جابوا طبيب عند واحد سمو سيدي احمد كي يدير طاكسيات، راح مع هذا ابو مجد، راح جاب غير طبيب وجا، جاب طبيب وجا. كي جاب الطبيب قال لك خويا ماشي يتنفس، هو ما بغاش يخبرونا ما والو. انا خويا عاود ولا باش يجيب له ماكله، خويا ما عادش يخبرونا ما والو، شافوا غير الحس منا بلي كاينه مشكلة، باش يخبرونا. حنا من بعد كي جاو ولاد حومه، جاو خوتي وجاو فاميليا وكاع، عاد قال لك بني خوكم مات، قال لك خوكم مات شي في روحه. انا خويا ما يسويسيديش، ديروا حاجة مليحة في راسكم، خويا ما يسويسيديش، هذه خويا ما يسويسيديش، parce que خويا يبغي امه ويبغي خوته. وانا ديك النهار كنت نهضر معاه قبل بالنهار، وهذه باش تسويسيدي خويا قالوها من راسكم، وباش خويا يموت غير وحده هذه غير قالوها من راسكم خوتي. parce que بلا خويا انا عارفها، parce que يبغي دارهم، يقول لك نروح للحبس المهم نشوف دارنا، parce que السيد ما مات ما والو، طاق الناس اشاعة باللي مات وقتل روحه. خويا ما مات، خو السيد ما مات ما والو، السيد خرج من السبيطار البارح وراح في دارهم. السيد البارح يا خوتي راح في دارهم البارح، دخل دارهم، ما مات السيد ما والو. هذاك جارنا، والسيد بروحه كي راحوا عند خوتي في السبيطار، السيد قال انا مريض نسمح، بصح هذا بومدين اللي قتل لي خويا راه مطازي خويا وداير له les menottes، درنا les menottes ومطازينه وكانت لينا مجي فينا خويا مقتول، سمعتوا؟ وعلاه بلعوا commissariat، monsieur procureur علاه بلعوا commissariat؟ parce que كاينه حاجة وماش باغيين يهضروا، وحنا ماناش باغيين نسكتوا، حنا ماش علاه خوتي، حنا شعب بن شعب. حنا خليك صرات خويا هادي، حنا تاني نقعدوا من تصرا عندك تصرا عند هذا وتصرا عند فلان وتصرا عند فلان، حنا بغينا غير نتحدوا بيناتنا. انا راني في فرنسا خوتي، جنازه تاع خويا والله ما شفتها، انا من داخل راني مضرب، parce que نشوف ناس يكتبوا commentaire، وانا نشوف تاع اخبار يكتب commentaire، هذيك باينة باللي يجي مع الدولة. حنا مساكين، انتم شفتوا كاش نهار les journalistes يجوا مع واحد شعبي فقير كيفكم؟ باينة باللي les journalistes كاع يجوا مع الدولة، وكاع يجوا يقول لك باللي هذه الدولة تاعهم، parce que على les journalistes الدولة راه contre les journalistes، les journalistes كاع مكونتروليهم، الدولة كاع تاع مكونتروليهم باش ما يجيش معانا. حنا مساكين، حنا مقوده علينا. وانا خويا jamais دار حاجة تاع حاجة، خويا خضر تاع الاولى تقدر عليه يا خوتي، jamais دخل الحبس، jamais خون، jamais سرق واحد، خويا قدرت عليه دخلت له هذيك المشكلة. لا غالب، لا غالب، حنا باغيين ندو حقنا. حنا على بالنا بلي هذاك ال commissaire هو اللي كتلة معاه 3 تاع ناس و7 تاع ناس، وهذاك النهار عشية من داك الاولى تبدلت، 7 تاع ناس خرجوا و7 تاع ناس دخلوا، سمعتني؟ والشيره هذيك دارت له خويا audition، هذيك الشيره دارت له، هذيك الشيره اختي اللي دارت له خويا، قال خويا كانت normal. من بعد راح عندها commissaire، قال لك راح عندها commissaire وصحابه، خويا موراها من بعد مات. تما حنا ما نحاولوش نجيبو حق تاع خونا، قالش déjà هذيك كيما غادي نجيبو حق تاع خونا، دير مليح في راسك هذه يا خوتي باش ما تعاودش تتكرر هذه الغلطة، باش ما تعاودش تتكرر. حنا باش هذه الغلطة ما تعاودش تتكرر، وحنا نطلبوا من الرئيس تبون ووزارة العدل باش تاخذ اجراءات نيشان. خلونا ما نعرف، خلونا في وقت بوتفليقه وهذيك عرفوا منا وكاع ما ترحموهمش هادو الناس. حنا باغيين جزائر جديدة باش تحرموا هادوك الناس، باش تقولنا بلي هادوك الناس خوتي باش تحموهم كما كي كان يحمي بوتفليقه. تما حنا تاني، تما حنا شا، حنا ما نتعدوش، يقتلونا خوتنا ومنا وكاع ما نهضروش. هادو خاصهم يتعاقبوا، هادو obligé خاصهم يتعاقبوا، هادو كي يتعاقبوا يا خوتي باش واحد اخر commissaire ولا واحد اخر بوليسي ضعيف ولا بوليسي normal ولا البياري باش ما يغلطش غلطه اللي غلطوها الناس واحد اخرين. باش هادو خاطش على هادي خوينا، هادي ودنا، هاد عندها همها، هو تاني عندها همها، همها رباتها complet، تدي لها انت في نهار حياتها complet، امها يشوف فيها في 30 عام، يشوف فيها، انت تدي لها في نهار، تدي لها في دقيقه، تدي لها. انا عندك حق. حنا باغيين نتعاقبوا يا خوتي، باغيين نتعاقبوا. السلام عليكم خوتي، الله يحفظكم خوتي، partagez، partagez maximum، الله يحفظكم يا خوتي، الله يحفظكم باش توصلوا.